ዝተኸበረ ሰላምታና ኣብ ዘለኹም መይብጻሕኹም ክቡራት ተኸታተልቲ ዕለታዊ መደብና ዜናታት ዝዕለት ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ፈለማ ኣርእስተ ዜና ክነስማዕኩም። ላዕለወ ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ብፍቓዶም ካብ መዝነቶም ወሪዶም። እቲ ቀንዲ ፈጻሚ ጆኖሳይድ ኣብ ልዕሊ ትግራይ ዝኾነ ሲኖዶስ ኢትዮጵያ ብማይጨው ዝመሓደሩ ዝነበሩ 6 ወረዳታት ናይ ባዕሎም ሃገረ ስብከት ክህልዎም ወሲነ ኣለኹ ይብል። ሰራዊት ኤርትራ ካብ ዘላንበሳ ወፂኡ ኣሎ። እቲ ኣብ ዘላንበሳ ዝጸንሐ ሰራዊት ኤርትራ ካብቲ ማለት ሒዙ ክሳብ ሎሚ ኣብ ምውጻእ ይርከብ። ዘሚት ምስ ዝበሃል ኣብ ኒውዮርክ ዝርከብ ትካል ድሕሪ ኩናት ጽንተት ብዝተፈጠረ ምሕዝነት 8 ውቅሮ ቤተ ክርስቲያን ትግራይ ናይ ድሮን ቀረጻ ብምግባር ኣብ ዓለምና ካብ ዝርከቡ ብሉጻት መስሕባት ውሽጢ ተኻቲቶም ኣብ ሜትሮፖሊታን ኣርት ሙዚየም ንልዕሊ 2 ሚልዮን ተመልከትቲ ንምርኢት በቂዖም ኣለዉ። ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ውሽጢ ጉዳያት ሱዳን ብቐጥታ ኢዱ ኣእትዩ ኣብቲ ኩናት ብምስታፍ ዓብዪ ጉድኣት ኣብፅሑ እዩ። ነዚ ጉዳይ ሸለል ኣይንብሎን ኢና፣ ዓቕምታትና ኣዋዲድና ኣብ ልዕሊ ኤርትራ ናይ ሕነ ምፍዳይ ስጉምታት ክንወስድ ኢና ኢሉ ኣሎ ጀነራል መሓመድ ሓምዳን ደጋሎ። ሕዚ ድማ ናብ ዝርዝሮም ክነስግረኩም። أقدم أبيلو بتحيم كسمع صنع حدش وتدرو معبال إثيوبيا محدر أبي حمد أب كل الأمحران قالوا تكللاتن بزكايدو زلك أزاف كوينات شدش تلعلو تعزز تسراويت مكلخال إثيوبيا كم مزنتهم بفقادهم كم زوردو بسفيحو يقلص الله اتم أززتي برغادير جنرال ماري بينا برغادير جنرال أب بينا برغادير جنرال داويت يوهانس برغادير جنرال كاسا دملي برغادير جنرال آلمو أيلا برغادير جنرال سيساي أولاني خونو كلو بمسارة طلبهم كاب سرحهم كأليو أبي أحمد كقبلو كام استجدد تفليت الله نتوسانا أززت سراويت كاب كل أوروميا زخونو نتكال سراويت مكلخال اتهاجر زعنو سقوم تببال بترخك أو موكوان تفتنو أبي أحمد جن نتحتاز ديوه كلهم كاب سلطانهم زورد أززتي كاب كل لم حرام زم أززتي كاب مزنتهم مريدهم جزهم كف قبلو ماتش ما يكونن مسو اتبلع رئيزو معبالة السعبيو عم بتتان سراويتي تهاجر لعل ترى كم زلو يزقلز اتقندي فصام الجنوسايد اب لعل تግራይ ዝኾነ ሲኖዶስ ኢትዮጵያ ብማጨው ዝመሓደሩ ዝነበሩ 6 ወረዳታት ናይ ባዕሎም ሃገረ ስብከት ክህልዎም ወሲነ ኣለኹ ይብል። እዚ ጉዳይ ኣካል መብትታን ህዝቢ ትግራይ ብትልሚ ክሰርሑ ምጽንሖም ዘመላኽት እዩ። ሲኖዶስ ትግራይ ድማ ነዚ ብዕሊ ኮኒንዎ ኣሎ። ሰራዊት ኤርትራ ካብ ዘላንበሳ ወፂኡ ኣሎ። እቲ ኣብ ዘላንበሳ ዝጸንሐ ሰራዊት ካብ ትማሊ ኣትሒዙ ክሳብ ሎሚ ኣብ ምውጻእ ይርከብ። እቲ ኣብ ወጻጽኡ እውን ሃንደበታዊ ኣይነበረን። ቅድሚ 2 ሰሙናት ሒዙ ምድላዋት እናገበረ ዝጸንሐ ኮይኑ ኣብ ዝሓለፈ ሐሙስ ናይ ሰራዊት መድረኽ መልዓል ኣብ ዘላንበሳ ኣሰናዲኡ ናይ ምውጽኡ መዛዘሚ መድረኽ ገይሩ ኣሎ። ኣብቲ መድረኽ ንተጋሩ ዓበይቲ ዓድን መራሕቲ ሃይማኖትን እውን ሓዊሱ ዝተገብሮ ኮይኑ ንሰላምን ሕውነትን ዝሰብኩ ሓሳባት ካብ ኣመራርሓን ኣባላት ሰራዊት ኤርትራን ተሰሚዖም እዮም። بدحر الزيت تمالي نبرتهم طرنيفهم كوصو كيلوم يوم لمون تزترف زوصو خوينو اتا ختما ملؤ ناصا خوينا لا قطرات تجنبر وندرجا كلهم زلقهم كينو مع حنت بوتا طرح استوسن وتادرات زحزت حيل الله نساون جن نخت اللعل مدلواتا كم زوداتيو تجلس زلو سراويت إرثا كوسن كبابتات العلاو مريت تجراي موصا مجمارو يحبر بقصالنتون العلاو مريت تجراي ملؤ بملؤ كلك قدن خوون له هقدف مس جونوسايدر أبي حمد شرحو أبس أنت تزب تجراي إن زنور يقدر بزملكت بقولوا عن محاورة عالم كجلسني كرتاك حتى تني جبا نتحتات النت كحساون قرب خونا له هقدف إزي أنت جيرو ترحيو كاب كيمتان دمنة وزا متكلاو مقرب كلتي مع حات زبتات تجراين إيرتران كرجاجز دخل كرجاجز ون سلزلهم زميت مزبال أب نيويورك زركب تكال دحر كينات أنت بزتفترة محزنات شومانتو قرب بيت كريستيان تجراي نيدرون قرص أب مقبر أب علمنا كاب زركب بلوزات مسحبات وشتي تخاتيتم أب ميتروبوليتان أرت موزيم نلعلي 2 مليون تملكت مرئيت بقي عملهم ኢሳያስ አፈወርቂ ኣብ ውሽጢ ጉዳያት ሱዳን ብቐጥታ ኢዱ ኣትዩ ኣብቲ ኩናት ብምስታፍ ዓብዪ ጉድኣት ኣብፅሕዩ ነዚ ጉዳይ ሸለል ኣይንብሎን ኢና ዓቕምታትና ኣዋዲድና ኣብ ልዕሊ ኤርትራ ናይ ሕነ ምፍዳይ ስጉምታት ክንወስድ ኢና ኢሉ ኣሎ ጀነራል መሓመድ ሓምዳን ደጋሎ። ሓይልታት ዳዕሚ ሰሪዕ ኣብዚ ሰዓት ካብ መብዛሕትኡ ከባቢታት ሱዳን ተፀሪጎም ኣብ ደቡብ ኮርዶፋን ውሽጢ ግዛት ደቡብ ሱዳን ይርከቡ። ኣብዚ ቀረባ መዓልትታት እውን ስዕረቶም ክቆፃፀሩ ዘይከኣሉ ኣባላት ዳዕሚ ሰሪዕ ኣብ ርእሰ ሰላማውያን ዜጋታት ዘስካሕክሕ ቅትለት ክፍፅሙ ዘርኢ ቪድዮ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክዘውር ቀኒዩ ኣሎ።
ከምቲ ዝበሃል ዘሎ ኣዛዚ ሰራዊት ኣልዳዕመ ሰሪዕ ጀነራል محمد حمدان دقال حمتي ناب كتما بانغي مأخل ريبابليك أفريقيا كم زهدم يزنقر نابي إثيوبيا كيدو دبي لو زبلو زرباتاتو هونالو أبزو فيديو حمتي مخنيات سعراتهم إرترا مخانا مسلطن سراويت معسكرات كفيتا قود كم زقبرتهم يزخصص أزاز سراويت منقسو السودان جنرال عبد الفتاح البرهان حيلتات دعم سريع سعرات كي تقبلو كينات توداين بلنينا كبل قليس الله ኢሳያስ አፈወርቂ ኣብ ውሽጢ ጉዳያት ሱዳን ኢዱ ብምእታው ብቐጥታ ኣብቲ ኩናት ብምስታፍ ዓብዪ ጉድኣት ኣብፅሑ ነዚ ጉዳይ ሸለላ ይንብሎን ኢና ዓቕምታትና ኣዋዲድና ኣብ ልዕሊ ኤርትራ ናይ ሕነ ምፍዳይ ስጉምታት ክንወስድ ኢና ይብል ጀነራል መሐመድ ሓምዳን ድጋሎም እምበር ከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት ኣብዚ ከንቢትና ሰሰናይ ንዓኹም ሰላም ዓኽ ትግራይ